السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو اپݨا من پسند چینل HKTV 70۔ اڄ ساݙے نال ساݙا پیارا بھرا ڄام اللہ بیگ صاحب ہک دفعہ ولا موجود ہن، کیونکہ ہݨ اے ساݙے HKTV 70 دے ٻہوں اچھے شاعر ہن تے ہمیشہ ساݙے کٹھے ہوندن۔ السلام علیکم ڄام صاحب۔ وعلیکم السلام۔ ڄام صاحب، کیا حال ہے؟ طبیعت ٹھیک ہے؟ الحمدللہ، کرم مالک دا، شکر اللہ پاک دا، تہاݙے کوں وی چاہیدے۔ ڄام صاحب، تہاݙے شعر دنیا ݙاڈھے سݨدی پئی ہے، تہاݙے ماہیے تہاݙے بڑے پسند آندے پئے دنیا کوں۔ اے سئیں، لوکیں دا کمال ہوندے، نہ تاں اساں ایں قابل کتھے سے۔ بہت مہربانی انہیں لوکیں دی جیڑھے سݨدن تے اساکوں پسند کریندن۔ تاں انشاءاللہ اساں ہر ٹائم انہیں کوں نویں چیز سݨیسوں، او بالکل تر و تازہ۔ اڄ ہݨ ساکوں کیا سݨیندے تسیں؟ اڄ تہاکوں ایویں پنج چھی ݙوہڑے سݨیسوں انشاءاللہ، تے ہک ݙو قطعے وی سݨیسوں حالات دے مطابق، تے ݙو چار ایویں لفظ نظم ہک پڑھ گھنسوں۔ بسم اللہ پڑھو سئیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے طرفوں سارے بھراویں کوں السلام علیکم۔ شعر ہے کہ چودھار منافق تݨ مارے، چودھار منافق تݨ مارے، رب ساتھ ݙتے میں ہریا نی۔ واہ سئیں واہ، واہ واہ۔ جیڑھی رو رو سجدے چ منگیا ہم، او ݙات ݙتے میں ہریا نی۔ واہ سئیں واہ۔ اور اساں سینہ تاݨ تے رہ ڳئے ہوں، جذبات ݙتے میں ہریا نی۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ۔ اور ہک شخص دے روپ اچ بشکو کوں رب کائنات ݙتے میں ہریا نی۔ واہ واہ بشکو صاحب، واہ واہ، واہ سئیں واہ۔ اور شعر ہے کہ توݨے رول ݙتی نمی آکھیا چا۔ واہ سئیں واہ۔ توݨے رول ݙتی نمی آکھیا چا، وے جند جیوی اے کیا کیتی؟ واہ۔ نی ہک ݙکھ توں دل واندی تھی، کل نواں درد ٻیا کیتی۔ واہ سئیں واہ۔ رل غیریں نال توں ٹر جو پئیں، میݙے ہاں کوں ساڑ سوا کیتی۔ واہ سئیں واہ۔ میں بشکو تیکوں یار سݙیم، کیویں آکھاں ڈھول تباہ کیتی۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ، بشکو صاحب۔ اڳلا شعر سئیں کہ جیندے نال میݙی اکھ اڑ ڳئی ہئی، معصوم جیہا ہک جی ہا۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ۔ جیندے نال میݙی اکھ اڑ ڳئی ہئی، معصوم جیہا ہک جی ہا۔ واہ سئیں واہ۔ ہس وانگ مثال زلیخا دے، ایں جڳ تے یار حسیں ہا۔ واہ سئیں واہ، واہ۔ ٻئے نال او رہندا پنج پنج ہا، میݙے نال او پورا چھی ہا۔ میکوں بشکو ہݨ آ سدھ پئی اے، او پورا 420 ہا۔ واہ بشکو واہ، واہ بشکو واہ، واہ، واہ۔ شعر کہ ݙینہیں 10 تھی ڳن، بند راہ تھی ڳن، نی آیا حال تباہ تھی ڳن۔ واہ۔ تھی بے مل ڳیاں، پاڳل ہل ڳیاں، اوندے سارے فرض ادا تھی ڳن۔ ٹھیک ہے، واہ سئیں واہ۔ آ ڳئے ساوݨ میکوں کھاوݨ، نی آیا ساوے گھا تھی ڳن۔ واہ سئیں۔ میکوں بشکو اڄ احساس تھی ڳئے، میݙے سارے سڄݨ جدا تھی ڳن۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ، واہ سئیں واہ، واہ۔ اور شعر سئیں اڄ کل دے ماحول دے مطابق کہ جیڑھا ݙو ݙینہہ آوے زندگی وچ، میݙی اوں مہمان توں توباں۔ واہ سئیں واہ۔ تے میں پیار کراں، کرے نفرت او، ایجھے نافرمان توں توباں۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ۔ ہووے اندروں کجھ تے ٻاہروں کجھ، میݙی اوں بے ایمان توں توباں۔ پکھی پال تے بشکو دل ݙیساں، میݙی ہݨ انسان توں توباں۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ۔ اور کوئی نی اڄ انصاف کریندا۔ واہ، واہ۔ کوئی نی اڄ انصاف کریندا، دل کوں کوئی نی صاف کریندا۔ صاف کریندا۔ بشکو دور منافق آ ڳئے، پیو نی پتر کوں معاف کریندا۔ واہ سئیں واہ بشکو صاحب، واہ، واہ، واہ۔ اور اڳلا شعر ہے کہ میکوں ݙیکھ تے سندکی پچھدے ہن، کیوں مردا ویندیں، کیا تھی ڳئی؟ واہ۔ ایویں لڳدے جیویں عرصے توں تیݙا دلبر یار جدا تھی ڳئی۔ واہ بشکو واہ، ہک چیز تے بھنے ہوئے ہن۔ ہے یار نشانی پیار دی ہے، کیویں آکھوں کجھ تیکوں ٻیا تھی ڳئی، تیݙا بشکو ایجھا رنگ اڄڑیے، ایویں کالا کالا سیاہ تھی ڳئی۔ واہ سئیں واہ بشکو واہ۔ اڳلا شعر ہے کہ ماری ݙانگ ہے غیریں ݙو ہتھڑ۔ واہ سئیں واہ۔ ماری ݙانگ ہے غیریں ݙو ہتھڑ، میݙی سیندھ دے وچ ایویں ٹھا تھی ڳئی۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ۔ نہ سنبھل سڳیوم میں درد کنوں، پیا پھڑکیوم اوہا جا تھی ڳئی۔ واہ سئیں واہ۔ میݙا ہر ارمان دفن تھی ڳیا، تے ہر ہک سوچ تباہ تھی ڳی۔ مر بشکو ڳے کہیں ونڄ آکھیس، تاڑی مار تے آکھیس واہ تھی ڳئی۔ واہ بشکو واہ، واہ۔ اور ناظم کے ایجھے اوکھے حال کیتے نی۔ واہ۔ پرزے دل دے ڈال ݙتے نی۔ ݙیکھیں دنیا آکھسی ہک ݙینہہ، قیمتی لوک ہن ڳال ݙتے نی۔ ہک منٹ۔ اے نظم۔